یار، میݙا شاٹ تے ہک بھر۔ ہاں، بھریندا پیا، بھریندا پیا، آ پیا۔ ڈاؤن نہیں توں۔ اے خوبصورت ہے۔ السلام علیکم، مارکا ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ سردار امجد خان۔ دعا ہے الحمدللہ۔ مارکا تساں اپݨا حال احوال ݙیو کمنٹ وچ۔ کتھاں ویندے پئے یار؟ اڄ کوئی نویں جاہ تے ویندے پئے ہیں۔ نویں جاہ تے؟ ہاں، انشاءاللہ نویں جاہ تے ویندے پئے ہیں۔ چلو جلدے پئے۔ جی ہاں۔ ساکوں وی پتہ کائنی نویں جاہ ہے کیا۔ مارکا جلدے پئے ٻنی تے، کافی عرصہ تھی ڳئے کہیں نہیں تے ڳئے۔ ہاں۔ اڄ جلدے پئے، ساݙا ارادہ ایویں کہ اتھاں جو سورج مکھی دا بیج ہوسی۔ سورج مکھی دا فصل، بیج۔ فصل۔ او فصل کاشت تے پئے ہوسی، او ماشاءاللہ یار، او سکول مارکا بورڈ پڑھ سڳدے نے۔ امید ساکوں ایویں پلی راہ تے کوئی فصل ہوسی تاں اوندا تاں نظارہ نکلے نے۔ ہاں، اے بنیادی صحت مرکز، لیکن ہوندا کوئی نہیں۔ اے بس بلڈنگ ہے۔ بلڈنگ ہے۔ ہاں۔ تنخواہ گھن کے ونڄ ٻہندن۔ ایویں۔ مہینے دے بعد آخری ݙیہاڑے دے وچ آن سائیں تھیندن۔ اللہ دے بندے بڑے پی پاؤ۔ ہاں، ساݙا ٹک ٹاکر ہے، پٹرول نہیں پوایا؟ بند تھی پئی تے مانگ کے تے پیسے ہن کائنا۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے اڄ تاں پتہ ہے، گاڑی سارے گاڑی اتھائیں نہر کو خرچ دے۔ اے اڄ تاں کو لڑ ویندی، میں آہدا پیا۔ ہاں، لڑسی، تیری ابے کو لڑ ویندی۔ بڑا تھوڑا جہا پیسے روڈ تے۔ ٹھیک ہے، ٹھیک۔ پٹرول ختم تھی ونڄے توں کھڑا۔ ہاں، میں تماشے ݙیکھی۔ ہمیں پیا۔ مارکا آ ڳئے ہیں، تیݙا اللہ بھلا کرے، ڈی جی کنال۔ ڈی جی کنال مارکا پاݨی کنے فل ہے بالکل۔ تے لمے ہو نکل، لمے ہو۔ میں ڳالھ ہک ہے۔ اے پئے پل نال بالکل او مل کے پاݨی چلدا پئے، فل تھی ڳئے۔ جیڑھا پاݨی ہے، یہ ہے جنوبی پنجاب کا آخری نہر۔ ہاں۔ اے جنوبی پنجاب کا نہیں، ایسے میں چڑھدا لہندا پنجاب کا آخری نہیں ہے، پنجابی بھائیو۔ اچھا۔ اے لہندے پنجاب دا آخری نہر۔ اس توں بعد پنجاب دے وچ کوئی نہر نہیں ہے گا۔ ساݙی سائیڈ تے۔ ہاں، نہیں، جنوبی پنجاب کا۔ یہ مارکا کچی کنال تے آ ڳئے ہیں۔ ہاں، کچی کنال المعروف بلوچستان والا۔ اے مارکا جݙݨ دا اساں آئے دنیا تے، اے کہیں نہیں چلدا پیا۔ ہاں۔ اساں کہیں نہیں چلدا پیا ہوئے۔ اے ظلم ہے۔ ہاں۔ ایندی کیا وجوہات ہن؟ اللہ ہی ڄاݨدے۔ فرق آ اپݨے۔ مارکا 1، 2، 3، اے لے دے۔ اوئے۔ اے تے پرے ہن یار۔ ہاں، پرے ہن تھوڑے بارے۔ اے یار، اڳوں رستے دے اُتے ہن۔ شاندار فصل۔ اساں ایویں اتنا زحمت کریں۔ ہاں، روڈ تے سڑکی تے یار جلے ہاں۔ او سڑک تے ہن۔ اتھاں کنڈے ہوسن تو اتھاں او سامݨے کن ݙکھا چا۔ اتھاں ہے وی کلیئر۔ مارکا اے وے سورج مکھی دا فصل۔ بہترین، لاجواب۔ واؤ، کیا حسین نظارہ ہے یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، جس کی آنکھ کی نظر جب تک، جہاں تک بھی جا رہے، ٹوٹل فصل ہے، فصل ہے۔ فصل ہی فصل ہے۔ شاکا، دیکھ میری فصل کو۔ تلو لتھا ونڄ، لتھا ونڄ۔ نہیں، نہیں یار۔ ݙکھاوا۔ انا پیر سلپنگ۔ مار کے کڈھویندا پئے، تلو ونڄݨ کے کڈھویندا پئے۔ ابھی جایا، ابھی میں گیا، ابھی گیا، 1 منٹ ٹھہر تو جا۔ اوئے دھوڑ بھائی۔ ہاں، ہو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، کیا شاندار فصل ہے۔ کیا شاندار فصل ہے۔ اللہ ݙیندے، ایویں ݙیندے۔ جب بھی میرے رب دے، اس سال حکومت نے کسان کے ساتھ وہ حشر کیا نا، لیکن دینے والا رب کی ذات ہے۔ دیکھیں کیسا شاندار فصل بنا کے دیا۔ اللہ نے کہا کوئی بات نہیں، رزق میں دیتا ہوں۔ کوئی گورنمنٹ یا کسی ملک کا حکمران آپ کو کچھ نہیں دے سکتے، مجھ سے مانگو۔ اے مارکا اساں جتھاں پہنچݨا پہنچ ڳئے ہیں، تہاکوں رستے دا سین ݙکھلیندے ہیں۔ اے مسجد ہے، مسجد جیڑھا تے زیر تعمیر ہے۔ اے پئے وے۔ اے کم جیڑھا تے ہݨ رک چکی ہے بالکل۔ اے چلدا پئے، زکوٰۃ، عشر وغیرہ تے، ٹھیک ہے نا۔ کجھ پیسے آندے، لوگ ہیلپ کریندے، ولا جیڑھا تے کم سٹارٹ کریندے ہیں۔ ولا جیڑھا تے جیڑھے پیسے مک ویندے، ولا کم سٹاپ کر ݙیندے۔ کیویں بڑا؟ ہاں، اے ݙیکھ نا، جوان جیڑھے ہیں نا، اے جیڑھا اے مسجد بݨدا پیا ہے، زیر تعمیر ہے۔ ہاں۔ جو شادیاں تے او خسرے لیندے نا، او جوان آہدے پئے لکھیں دے اساں پیسے سٹیسوں۔ ایں مسجد تے سٹن، ثواب تھیندے یا خسرے تے ثواب؟ نہ، نہ، بڑا ٹھیک ہے، مسجد دے اتے بڈے دے آکھݨ دا ڳالھ دا مطلب ہے کہ مسجد تے لاؤ، ہاں۔ اللہ دا گھر ہے، تہاکوں ثواب تھیسی اور ہر وقت تھیسی۔ ٹھیک ہے نا؟ انہیں کوں فائدہ ݙاڈھا ملسی۔ ہاں۔ ݙیسن امداد تے مسجد بݨ ویسی۔ ضرور، ضرور، انشاءاللہ۔ طالب پڑھسن۔ ݙیہدے پئے مارکا مسجد مین اے ہے، اتھاں کوئی ایہو بݨیندا پئے، حجرہ بݨیندا پئے، متولی صاحب، ہک جاہ تے مدرسہ بݨیندا پئے۔ اے ݙیکھو، ہر سبز سبز کیتی پئے اتھاں، مٹکی رکھی پئے پاݨی واسطے۔ ماشاءاللہ۔ اے کمرے بݨائن سی، اتھاں ٻالیں کوں پڑھیندا پئے، طلباء ہن اتھاں۔ باقی او مدرسہ ہک نواں بݨیندا پئے، کیوں جو اتھاں مٹی سٹے دی، مٹی دی وجہ کنے پوریج ڳئے۔ ݙیہدے پئے وے۔ باقی نمبر تہاکوں سکرین تے نظردا پیا ہوسی، کوئی بھائی ہیلپ کرݨا چاہوے تے ایں نمبر تے ہیلپ کر سڳدے وے، باقی کوئی وزٹ کرݨا چاہے او وی کر سڳدے۔ ڳالھ سݨ نا، کوئی کہیں دا کنکریٹ ضرورت ہے، اینٹ ضرورت ہے، ریتی ضرورت ہے، سل ضرورت ہے، سریا ضرورت ہے، مہربانی کرو، امداد کرو سہی۔ مسجد بݨ، کوئی انسان فائدہ اٹھلیسی، یقین کر۔ بالکل۔ اللہ تعالیٰ راضی۔ صحیح آہدا پئے توں، بڑا صحیح آہدا پئے۔ ہاں۔ مارکا تہاکوں بورڈ ݙکھیندا، ایں بورڈ دے اتے نمبر لکھے کھڑے ہن، ہر شے۔ تساں جیڑھا ہے تے رابطہ کرو، ہیلپ کرو، مسجد چندہ ݙیو، تہاکوں ثواب تھیسی اور اللہ دا سئیں گھر ہے۔ ہر وقت جت تساں جیندے، تہاݙے مرݨ دے بعد تہاکوں ثواب ملدا رہسی۔ جوان ہک زمانے پاݨی پلایا ہا، او ݙاݙی ٻڈھڑی۔ سݨدا پئیں؟ کہیں اوندے دے جاہ تے ناں روشن تھیا پئے، یقین کر، قبرستان تے خوشبو آندے، او سینٹ دا خوشبو آندے، او صرف پاݨی پلیندا ہا۔ بڑا صحیح آہدا۔ جیلے تھئے، اوندے خوشبو تے خوشبو آندے ہن، اوندے غستان دے وچوں۔ ساݙے وی ایویں اساں امداد کریسوں، ساݙی اللہ ساݙے تے راضی تھیسی۔ بالکل ایویں، بالکل ایویں بڑا۔ ٹھیک ہے نا؟ اساں مارکا ساݙے قبرستان دے وچوں خوشبو ایویں ہوسی۔ مارکا اے چنڳے، ایہو چنڳے شیئرنگ دے نال تے ملدے ہیں انشاءاللہ اڳلے ولاگ وچ۔ بڑا خان اللہ حافظ کر مارکے کوں۔ اللہ حافظ۔